bonsoir, bonsoir كيفكم؟ بهذا الفيديو رح نكون عم نقدم تصحيح الاكزرسيس 1 بفيش الانترفيرنس. بالفيديو اللاحق رح نقدم الاكزرسيس 2 et ainsi de suite. Donc on commence directement dans le dispositif interférentiel de fente Young. La distance entre les sources est A égale 0,2 ملم. من دون ما ننسى انه نحن بالانترفيرونس في عنا 2 فونت هي الديستانس اللي بيناتهم هون. On continue la distance entre le plan des fentes et l'écran. Donc la distance est D qui est égale à 1,5 mètres. Et la longueur d'onde de la radiation monochromatique ça veut dire formée d'une seule couleur, et lambda égale 0,5 micromètres. La célérité de la lumière dans le vide, c'est sûrement 3,18 mètres par seconde. Et on commence avec la première partie. Il nous demande de calculer la fréquence et la période de la radiation. fréquence période طبعا أنا معي C ومعي اللامدا، بعرف أنه C égale lambda fois F أو lambda fois nu مثل ما بدي سميها fréquence، عادة تستعمل النو لللومير. Donc بدي الفريكونس nu égale C sur lambda. Et c'est ça, 3,18 sur 0,5 fois 10 moins 6 je m'excuse. Donc ça sera 6 fois 10 à la puissance 14 Hz. لأجيب البيريود بعرف أنه T égale 1 sur F أو 1 sur nu. Donc ça va être 1 sur 6 fois 10 14 et ça sera 1,67 fois 10 à la puissance moins 15 secondes. Donc c'était la première partie. En ce qui concerne la deuxième partie, il nous demande de calculer l'interfrange. أول شيء كمان لنذكر ça c'était la partie A. Donc كمان لنذكر ça veut dire quoi interfrange أصلا؟ نحن حكينا المرة الماضية إنه إذا في عنا فيجور d'interférence في عنا frange brillante centrale par exemple، frange sombre, frange brillante، frange sombre، frange brillante، بعدين رح يجينا sombre، بعدين رح يجينا sombre من تحت et ainsi de suite. La distance qui sépare deux franges successives et de même nature يعني من البريونت le milieu de la frange، من نص البريونت لنص البريونت أو من نص الصامبر لنص الصامبر. Cette distance s'appelle interfrange I. Où I sûrement a une relation qu'on doit la retenir, D égale lambda D sur A. Donc ça va être lambda مع إياها 0,5 10 moins 6, D 1,5 et A 0,2 10 moins 3. Donc l'interférence sera 3,75 fois 10 moins 3 mètres يعني 3,75 ملم. Donc المسافة من فرانج بريونت لفرانج بريونت اللي بعدها من نصها لنصها هي 3,75 ملم. Dans la deuxième partie ou bien la troisième، هون بدنا نبلش ننتبه شوي على شو عم بيطلب مني. عم بيقول لي calculer la distance séparant les centres de la première et la sixième frange brillante. Bon, première ou sixième frange brillante، بيجي بقول ça c'est la frange brillante centrale par exemple، أو فيني أقول إنه هاي أول وحدة أنا عم عد فيها. Bon, هاي frange brillante centrale أو première frange brillante بدي إياها، deuxième، troisième، quatrième، cinquième، sixième. Donc 1 2 3 4 5 6. قد ايه المسافة من هون من تحت لفوق؟ أنا بعدني هلا قايل إنه المسافة من نص البريونت لنص البريونت اللي بعدها اسمها إي انترفرونج، وديجا جبنا لها جوابها. بون طيب أول إي وثاني إي وثالث إي ورابع إي وخامس إي. دونك عندنا la distance séparant la première et la sixième frange brillante
D égale 5 fois I. Donc ça va être 5 fois 3,75 mm. Et ça sera à la fin 18,75 mm. بهالبساطة. Partie D. Il nous demande de calculer la distance séparant le centre de la première frange brillante et la cinquième frange sombre côté du même côté de la frange centrale. Donc كمان مثل ما عملنا هلا رح نجي نقول إذا هاي أول بريونت، أو خلينا نستعمل الأحمر للبريونت، أول بريونت، تاني بريونت، donc brillante، sombre، brillante، sombre، brillante، sombre. طبعا بستعمل الألوان بس لحتى تكونوا عم تفهموا الأشياء بشكل واضح. Donc عم نحكي عن première frange brillante و cinquième frange sombre de même côté de la frange brillante centrale. خليني اعتبر انه هاي هي الفرانج brillante centrale. اوكي، وين البريمير فرانج brillante هاي؟ اوكي، هون كمان بدها شوي دقة الخبرية. et la cinquième frange sombre، وين la cinquième frange sombre؟ بدي ما انسى انه هاي هي البريمير فرانج sombre. donc هاي deuxième، troisième، quatrième و cinquième frange sombre صارت هون. اوكي، لكن بدي انتبه بعد الفرانج بريونت سنترال عم بيجي عندي بريمير فرانج سومبر، والبريمير فرانج بريونت هي اللي بعدها. دونك صار المسافه اللي عم حاول اعدها هي من هون لهون، هاي المسافه. اوكي، هلا نجي بنقول قد ايه بتساوي هاي المسافه. من البريونت، نص البريونت لنص البريونت اللي بعدها اي، ومن البريونت لنص البريونت اللي بعدها كمان اي، وللي بعدها كمان اي. بيبقى في عنا هون مسافة هي نص اي، لانه من نص البريونت لنص السومبر اللي بعدها. دونك هاي المسافة هي اي sur 2. Et à la fin la distance sera 3i plus i sur 2, يعني 7 sur 2 i. Donc ça va être 7 sur 2 fois 3,75 mm, et ça sera à la fin 13,125 mm. Bon, partie E كمان نفس البرانسيب، بس كمان في شوية فزلكة زيادة. La distance séparant le centre de la première frange brillante et la cinquième frange sombre, بس d'un côté et d'autre de la frange centrale. Donc, d'un côté et d'autre de la frange centrale، خليني كمان حط الفيجور قدامي لأعرف كيف بدي أعد. بون، خلينا نقول هاي الفرانج بريونت سنترال رح ثبتها لهي. اوكي، بدنا بريمير فرانج بريونت. اوكي، هلا من فوق ما بقى في داعي اعد لانه بدي دو بار اي دوتر، فدو بار البريمير فرانج بريونت لقيتها. بدي السانكيام سومبر من تحت، دونك رح بلش اوكي. هاي بريمير فرانج بريونت فرانج سومبر من تحت، دوزيام، تروازيام، كاتريام، سانكيام. هو بده لكينا 1 2 3 4 5 cinquième فرانج سومبر. لكن المسافة اللي صار بدي اياها هي من هون لهون. دونك كمان على الاي، على الانترفرانج، بريونت لبريونت اي، لتاني بريونت اي، للتالتة اي، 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 وهون في عندي اي sur 2. دونك صاروا اول اي، تاني اي، تالتة، الرابعة، الخامسة، والمسافة الأخيرة هي اي sur 2. دونك à la fin صارت الديستانس هي 5 اي 1 2 3 4 5 plus i sur 2. Donc ça va être 11 sur 2i, يعني 11 sur 2 fois 3,75 mm, et ça sera 20,625 mm. بهالبساطة كمان بيبقى عنا البارتي الأخيرة واللي كتير مهمة
لان فيها تكنيك رح نكون عم نستعمله دائما، فكمان بدها تركيز كبير. عم بيطلب مني اول شيء طلع الديفرنس دو مارش اوبتيك دلتا. دونك دلتا ايجال، انا بعرف الفورمولا تبع الدلتا ا اكس سور دي. هو عاطيني الاكس عم بيقول لي لا ديفرنس دو مارش اوبتيك اون ان بوين ا دو ليكرون à 15 ملم de la frange centrale. يعني هو فوق الفرونج سنترال ب 15 ملم، فوق او تحت سان في ريان. عمليا اعطانا الاكس ومع الا ومع الدي. دونك ابليكاسيون نوميريك 0,2 fois 10 moins 3 fois 15 x fois 10 moins 3 sur le d كانت 1,5. طلعت الدلتا 2 fois 10 moins 6 متر، يعني 2 ميكرومتر. بون هلا هون التكنيك. Il nous a demandé de déduire la nature de la frange en A. يعني البوان A هو موجود على فرانج مطفية ولا فرانج مضوية؟ فرانج سومبر ولا فرانج بريونت؟ لا أعرف بدي أتذكر شغلة. دونك هاي تكنيك هون. ناتور شو لازم أعمل؟ لا أعرف إذا هي فرانج بريونت ولا فرانج سومبر. اللي لازم أعمله أول شي بيكون معي الدلتا. بون الدلتا عم تحترم أي ريلاسيون k فوا لامدا ولا k بلس 1 سور 2 فوا لامدا. لأنه نحن كنا قلنا قبل أنه إذا الدلتا بتساوي k لامدا يعني هي فرانج بريونت، وإذا الدلتا بتساوي k بلس 1 سور 2 لامدا يعني هي فرانج سومبر. طيب كيف بدي أعرف الدلتا هي أي وحدة منهم لهودي؟ بون كانت طلعت معي الدلتا هلا دلتا ايجال 2 ميكرومتر. دايما لا اقدر وهون التكنيك لا اقدر اعرف انه الفرانج بريونت ولا سومبر، بعمل دلتا على لامدا. ليه؟ ما كنا عم نقول قبل شوي انه اذا الدلتا ك لامدا يعني هي بريونت، واذا الدلتا ك بلس 1 سور 2 لامدا يعني هي سومبر. طب بعمل دلتا ديفيزي بار لامدا. إذا طلعت عندي ك يعني هي بريونت، إذا طلعت عندي ك بلس 1 سور 2 يعني هي سومبر، وهالقد. دونك رح نجربها. دلتا سور لامدا إيجال دلتا 2 ميكرومتر سور لامدا سيتي 0,5 ميكرومتر. دونك فيني احطهم اثنيناتهم بالميكرومتر او اثنيناتهم بالمتر، بس لازم يكونوا بنفس l'unité. 2 sur 0,5 ça va être 4. 4 c'est un nombre entier. يعني هو k مش k plus 1 sur 2 منه رقم 0,5. donc طلعت معي delta sur lambda égale k implique A se trouve sur une frange brillante. هاي التكنيك هالقد مهمة لحتى نكون عم نستعملها بعدين. طبعا ما ننسى انه هي ستروف سور اون فرانج بريونت ودور كا ايجال 4 لانه كا طلعت معنا 4 يعني رقمها هي رابع وحده من بعد الفرانج سنترال. هذا كان الاكزرسيس